أمي ما غلا وذلة إفطار كان جماعي ورنتي أنا قلت لك أنا يبريها عند دقموين كان عند دقمو مر بوغنو وهذا أنا يبس وزارة داري ما أقولها يقول كبنادر بس كاشن هايين وعن لنا وزارة الدور كي كقاعدة تورط وأكون مع سنتاي وزير كينا وعن لنا نولو أوجر أنت أكذب odayaashii gooray runtii wax badan ay ka dhawaajiyeen baahida kaaran ka jirto iyo aamiyada ay u leeyihiin horumarka ay ka dhawaajiyeen tan amniga markii laga hadlana amniga ramadaankan ramadaankiisi taraawih lama aadeen waa ogna taajud nabi iska dhaaf laakiin ramadaankan masaajidada ku soo dukadaan duqowda taasna waa lama hadis أي هذه أمني أو دور في عنك قاتل يقبل كبنادر أو إسكاشن أي أي تاسكوت مداي دعي الوار وعي الفاع على ذي المدينة أنا كبرج عن جوجنان وقان جرن هل جسات برات عي الفاع على واجر جرن مركا عي الفاع على ذي أنا والله بكد الله عضي لكن هذا هو اللي قد قول استي وحنا عيدا كي جلان وحنا وحبر شيء آذين وحنا وحي أو قادين إن استي كوس على أنا يسنس حين مركا وأكون مع سنتين ذيكنا قرب كاتك جيستين وعصر تتن oo horumarka ah aniga horena waa in kugu sheegay haddana waa in kugu celinaya dal ninkiisa dhisto hadartii degmada kaara inay qurxaato dadka dhex gala kan wax haysta wax ka qaada hawshaan isu keensanno aan wax isku dalanno wax keena aan wax adigana wax dhiiba anagana wax keenno laakiin gobolka hana dhiso dowladda waxa noo dhista kaliya yaa lagu jirin dowlad xilliga wax dhisi lahaadada lama joogo waxaa la rabaa iskaashi wax lagu dhiso dowr iyo tobanka wada hadda waa kaasa waxa u dambeeya degmada yaasheed meed waxaa la rakan kan la siisay daa u dambeeyay degmada yaasheed hadda wadadii toofiq aan maalin dhagax lignay jaa hadda waa bilaabad boqol kun oo dollar oo soo shubay laba sistemaan gudahooda gudoomiyoodii iyo odayaash guddiga ahaa annaga waxa waaye wadadan hadda waadika dul qaadnay hal shil lagama rabo kaaraan iyo cabdicaziis bashiin lagama rabo gobolka banaadir aad dusha u dhigta kulligeed laakiin wadadii jamhuuriya oon dhagaxa dhignay waxay u dhaqaaqi la'dahay isweydiiya markaa isku laabatiin aan dhaqaajinaynaa ee wax dhaqaajiya taasna sidaasaan leeyahay waxaa soo hor arrimahan oo maaragtay oo beri aan taagan xasan sheekh maxamuud madaxweynaha dalka jamhuuriyadda soomaaliya markii uu yimiday inta uu qabta keliya ayaa haddii la tiriyo ayaa maanta dalka soomaaliyeed horumarkiisa ee dhaqaaqiisa ayaa daliil oo ku tusays kuna filan marka uu khudbaynayay khudbadiisa waxaa ka mid ahday waxaan dhammaystirayaa dastuurka intaasoo sano kor loo hayay inaan dhammaystiro ayaa khudbadiisa ka mid ahayd asigae murashaxiinta kaleba haddii maanta marka asiga uu dastuurkii dhammaystirayay murashaxiinta kale wax meeli maya anaa dhammaystiraya ka dhammaystir doono kow naqon doona ayaa yaqaan ma naqaano marka cidda maanta gacanta ku haysaa waxaa laga rabaa dastuurka dhammaystirkiisa xuquuqdii gobolkan banaadir ah ku maqan haddaan la dhammaystirin banaadir xuquuq heli mayso baarlamaanka dastuurka wuxuu qorayaa maqaamka caasimadda magaalada waxaa go'aan ka gaarayo baarlamaanka looga gaari doonaa uu leeyahay goormaa laga gaarayaa markama markaan dhammaanaa waa maya hadda intaan joogna waa inaan u sacinaa oon weliba bannaanku soo baxnaa derbiyada istaagnaa oon dhahnaa gobolka banaadir xuquuqdiisi u rabaa dastuurka in la dhammaystiro rabaa waa inaan dhahnaa annaga waxaa soo horay meesha nabadiidka nabadiidku sidiisaba annaga inagu dhex noolyihiin waxaan rabnaa gabdhaha iyo odayaasha iyo akhyaarta ee dhallinyaradaba nabadiidku inaan meel ugu soo wada jeesanno haddii kala jiri mayno iidana taasna sidaasaan rabaa inaan ka idhaahdo waa mahadsantihiin mar labaad mar saddexaad waxaan leeyahay wasiirkan rabaa inaan ku soo dhoweeyo arrimaha gudaha soo noogu soo gunaanado waana ku mahadsan yahay runtii ifdaarka jamaaciga wasaaradda bixinaysay kaaraanuu ka soo bilaabay wasiirka marka waa kaasahe taasna si gaaray u mudan tahay in looga mahad celiyo haddii ilaah idhaahdo soo dhowow dhallinyarada iyo dhammaan akhyaarta kala duwan ee halkan joogta dhammaantiin qof walba magaciisa iyo mansabkiisa ayaan ku salaamayaa oo guddoomiyaha degmada iyo degmada kaaraan oo caawa marti u nahay ay ka mid yihiin salaamullaahi calaykum waraxmatullaahi wabarakaatu salaan kadib caaway runtii sharaf weyn bay aniga ii tahay si gaara wasaaradda arrimaha gudaha inaan ku afurnay si nabadgelyo ah joogno ilaa iyo hadda
وسيدتي في نموذج هاي دعمت كاران أو ديا شدي يبلشده قيبيه يدمر كي أندحه يسندح جوجنه لوضع فري لوضع شكستي لقاها اللي مشاريع دهور مرينتا دعمتوا أي دنين يسوع أو ديا شو ده أفكا كلفتين دمار هنتي هذه أدب نوفر حسن هاي أفرت أن أيده عبادة أيده رصانة وإلا ولا أفرأيتهاي عندنا إن ليس دعيستو أيها الإسقيم ودولة دو أي دعيستو دعمة كاران ودوين كاتشكتين قدوميها كجوابي كاران ودوين كواينه ولا هشادمان إنتي لشيعودن قدوميها هي واقودا بقلينا يدين كورا كتربيوشكا دل دتكي سادسة دولة دخلية مدستو مالك السنة وقرن تهاي مركا وحللي ما دو حل بالله وعلى دم استريا ودوين كاشكتين خرو مركونا ودو كبلو دا خرو مركو ودو كبلو دا دتك اسكو سو دوين ايسا وحي دوين ايسا اديق يدي قريه وغاليو بيا دولك غالي نقنا ايا وحمالك اللور راسن جريبا سو دوان ايو دقمدي فضوان ايسا وددا وا ديرغلين ايا غودوميهن حدا مدالنا و خرونتي عان كويا انو مدد يريدو كوك جوغي دغمدا سيدان او قرخون انو دساي سلكي يا سلدغي لو فريسن ايا وي وانو غ ماد علينينا اني عاوي دغمدان وا هوراي و دنبيساي سيدان انو دسانتاي موغين ماركا غودوميه وا كوما سانتا ادي غوبل كوبا waxaan rajaynaynaa wadooyinkeedina sanad sanad iyo barkadib inta aad wado aad sheegteen in la wada taago arintaasna waa ku daba jireynaa ilaa ay ka xaqiiqowdo waxa soo haray arinta nabadgelyada degmadan runtii waa la ogyahay degmooyin lamidana way jireen nabadgelyada iyo ciyaal waraf iyo ciyaal weero iyo ciyaal khawarij wuxuu dhan ma aragtay waa ka adeegan jireen الحمد لله رب العالمين إسكاشي بلشدة هي كده حد الشيء هي الدولة ده هي هذه الأمنية هي مملكة قبل كي الدقمة ده وحن مدقق وبن سنة كي هو ربيش رمضان جوده هذه دتكو أي درامن هنا مساجد كوسو تكذان موبايل الله قبله هو يصير رمضان السعودان أيضاً عبسي لقى قبين وحي الله استعجل لسكو كاشي ده سيدا سيومير دلائل وحرجينا إن مشاريع ده هو مرنتا هذا نبتقليه دي واقصو قمنا إلا أتكي أو باهنتا واقصو قمنا أي بروبلم كي نبتقليه دي نواهيس مشاريع هرمرينات بهذا نمرون كو نوا هي ده سنين عن حوجنا وحان ربا وزارة عافيماتك إسبتال ملي بالي ردك مدا إسكولا ده نحوجا قدومي وسيدو كشعي يوضيع شقار كتبة لبدا وزير وزير كعافيماتك أي وزير كوحبرشاد هل كان اللي دكوك يعني يا والله ليزين وحي إسكولا إسبتال كان لأسرتي وكلين إسبتال وين ودقمدو لهذا هاي ودد كيدو قدو هذا وين نقضو وحاوي هل كان الله بدا وزير بكيني الناس إذا قد أخصاب رمضان كان قدو يسادان كيني كرنو أرين تاس مركة أفكي نات كلها الليسين وحينا كدر سنايان شقدو دمان الله ميلاها وقدران وقباهي دا بدن كارهان إسبتال كا إن ماشان إسبتال كيدي لغتاقو وحان ربا إنا كسو قنانا دا رماء الدستور كو حد الشيخ يوسف كسو قنانا داي ما مدي ايكا هذا الشي داد بدن ايكا اللين دستور كان واكو ملقر لباكون يلوي التوانكي ايا سيداد بغولي لواتني شنقفو مقالة دان لغا عروريي اسكول بلوسية اللي رأيي انا كو ديبت رأيي قو دي لما تحكلن حتا سيداد بغولي لواتني شنطي حتا اللي ري رأيك كديب تو كدودا رأيي ودي لما تحكلين وحكم إذا وحيلا كقرنا عاصمة دين ليري ولا جود حل الدونا سيد هذا يقو قرن تاي جواري يوديال ووين بديب كقري لكن عاصمة دتك الصومالية دو ولا جود حل الدونا ولا جود سقري وعروق الله يا رنتاس دولة دواجوجن حلقة صاحب كان شيخ شريف أيام الحوينها أصغر جوجين وحاس لعين
حدا أو لوجستي إن دستوركي للا دميسترو ومدحوينها جو مدحوينة حسن شيخ هو أجندياش ووينو قرن كدكتي إن ساعدان بوغ لفرو أولوغو إيدي حسن شيخ قبيل بوكشقينيا إنت النوين سويستاغو إنو يرادة قبيل بوكشقينيا ميت كلو مدحوينة هانجريا سنة يرادة تولا لولا بنايا أرين تاسي واحد نوع انتو ميا نوع انتو مكران واحد كفل إننا ماهن واحد نوع انتو منا ماهن دستور كان هدي واحد كغل دمين واحد كغل دمين صاحب كان شريف مركو جوي أنا والله رجل شغيني أنا إن للسحوة إنو إنو سهور استاقين واي السقا إيه فرماجبا سعيدني با وان با ونو يري مال دخلاس فرماجا ورقد سو ساري وا كسو دبا ساري فرماجا مال اندو وي تهلي او يري تولا لو لابن يا شيخ شريف وا كدبا هله اسنا قبيل بو حسن شيخ شغير يا وير غرو اادي وا كدبا اادي ده وحا صح ما وح نو نو قل منا ما ني نو اداي وحا كفيليننا ما وحربنا دت كان مقدشو أمسنان توضا يسبر كوضا أيا وح بدن لغدوسي إلا عاصمة دي شكل لقليو إلا مدنان تيدي ليرادو دستور وحكا بدل كيسا لغو حرين مقام كقوبل كبنادر إلا ما قورمي الله أمسنان دونا دادك كالوي هل يانا قورمي دادك كاني هل دونا قورمان مدح دي إن عشاني إنا يورنها إنا ورجوك والاقاسي حيني هاي دستور كان إنه إسبدل كل عرض لما يصير مو دستور رسمي يدل كهلو مدح وينا سو استعجي إذا كنا أكو هذا الشين تمن جرى هذا الشين نقول بابا رما كمر كهور استعجي بدستور كحق بدل يا وير ما حد دستور كان لحق عليه هذا الرتان رنتي أيام دروين ويا دت كنا ويا بسلاذين وحي لديه جرى الله ما دم هي قوي قش ليه ما يسوى قبوره بديان وحرمنا دلك اللي جوهر وريجو لوها الله فسحه بارلمان كصوماليا أو حق لها أو عتب كسناد قدر كبقول صدني اللح وسينا يو دستوركو حق وسينا يو أياك عنتكو هاي ميانا آمن سنة بارلمان كصوماليا ضد كسوجيدة بنتلان قل مدو هير شبيلة مال كسدت كسوجيو كوفر قلبيد إلا ما إيو ما ركتي ماشي ليرا جبلان قبل كبنادر ولا وذا جوا ولا وذا جرا أسمع الله حل صارت هبل با مقن إنه الشيخ شريف يرادو هبل با مقن سومالي لام با مقن قبيل ماشي كجرا مجرو قبيل والبابا هي بلشة والبابا حل بانه ذي با ماشي وجرت ما هير الشباب لو دم باكو ذا جرت ماشي كم وذا جرت ما قل مدوك باكو جرت ما جوب لام باكو جرت حل بانا ماشي كو ذا الله حل بانه ذي سومالي لام واكو جرا ماشي إنه يراد مركز سومالي لام با مقن كنت أرين تاسن أرين لقى في الأيام ماهن وحبس سو كردين ميسو دي أراد أن تلا راعو شير لتقو ما نهور استاقي دونتو دستور كان لدى ما يصير أيو كن دي أراد هذه الراعو كن سوير هذه لسوغلو هذه ملك استلتقو عدي حق أولا هيد باو حكا بدليسا عدي حق أولا هيد باو لما يصير أيسا أو أهبار لما كان لبدي ساقل بوغه هلا هلا اسكير ايو ددك غوبلكا بنادرنا دستوركي افرتيسي عتب سدا قرشو يهي وا لو عدينيا افرتا عصب سي رسم النقدان وحرمنا دليرو اوديال دمر دمان بنانكا لسو استاغو بنانكا لسو استاغو نيك ديديا اذا كما فيعنا ايدك وا هو تاغن هي اد يا دوما حسنتين أفرتان ويسعون دون إن شاء الله ريكاران نوحان رمنا يعني لشقيان عيد مدى أمنقا إيا مامو الكبا دق مدى أن رنتي بلعدة هذا إيا قروح ده هذا إيا ودوني كان اسمه هذا أن سوامر روك السعودي إنتو برنتي وابلين كاران وحين وسيدي اللي يري وكيتكي كيتكي بهاد اللي وذي يمت والا وذي يمت كيتكي آدي آد بهم أحسنتين شرفي إكرام الله دين الله دي كرامي.